درس امشب ما آواز افشاری برای مداحی. خداوند انشاءالله به حرمت حضرت امام حسین علیه السلام در دو دنیا ما رو از اربابمون جدا مکنه. به فراخور شخصیت آقا امام حسین صلوات بفرستید. اللهم صل علی محمد و آل محمد. آواز افشاری درآمد. بسم الله الرحمن الرحیم. یا رحمان یا رحیم و یا رب العالمین. حالا به صورت ساده میتونیم بخونیم اینو، عنایت کنید. درآمد و من شعر رو ساده میخونم بدون تحریر. ای روی دل فروز تو شمع شبانه ام. ساده اما افشاری داره پیاده میشه. خدا رحمت کنین. اشعار مال حسینی سعدی زمان تبریزیه. حضرت علی علیه السلام در مفارقت زهرا داره میگه. شعرهایی که من انتخاب میکنم اینا رو حتما یادداشت کنید، حیفه اینا خیلی سالها سال به درد شما میخوره تو مجالس. ای روی دل فروز تو شمع شبانه ام. زهرا جان شد بی فروغ روی تو تاریک خانه ام. ای آرزوی گم شده زهرام کجاستی تا بشنوی فغان و نوای شبانه ام. فرود درآمد. حالا میریم گوشه جامه دران. البته بعد این حصار به درد ما نمیخوره. جامه دران. ای بنت سید قرشی در فراق تو از دل هزار تیر بلا را نشانه ام. بعد از تو خیر نیست به قاموس زندگی. میام در آمد. ترسم که طول عمر شود در زمان گوشه گرایی. عزیزان تمرینم میکنن، این تحریش من میزنم اینا رو تمرین کنن. حالا تو ولادت میتونیم ادامه بدیم. حالا با این چه پایینه مثلا یا زهرا جانم. تو ولادت اینا رو میتونی با همین ترتیب چیز کنی، تمرین کنی. ولی حالا ولادت نیست، زشت مصیبت دارم میخونم. ببین گوشه گرایی. در تنگنای تن شده محبوس روح من. ای کاش مرغ جان بپرد زاشیانه ام. زهرا
تو رفتی از غم و محنت رها شدی، من بی تو چون پرنده گم کرده لانه ام. زهرا تو رفتی از غم و محنت رها شدی، من بی تو چون پرنده گم کرده لانه ام. حالا میریم گوشه عراق. عراق خیلی دستگاه ها ما داریم که میره به طرف عربی، عنایت کنید اینا خیلی مهمه. خیلی مده ها نمیتونن اینو اجرا کنن، ولی با همین عراق ما میتونیم یه مجلس 1 ساعته رو اداره کنیم. حالا این همون قرائه، ببین میرم بالا. این گوشه قرائه بود. حالا ببین میریم برای عراق. زهرای من بعد درد دل به چه گویم که همچو تو باشد شریک درد دل محرمانه. فاطمه جونم پروانه وار بال و پرم سوخ، ای عجب کس با خبر نشد ز شرار زبانه. زهرام، ببین هم خودم استرات میدم هم شنونده رو. زهرام چرا جواب علی رو نمیدهی، ای با خبر ز سوز دل عاشقانه. زهرام چرا جواب علی رو نمیدهی، ای با خبر ز سوز دل عاشقانم. اندر حیات عاری شرمنده ام ز تو. افتادم در آمد. حالا میخوام مرثیه بخونم. اندر حیات عاری شرمندم ز تو، تا دیدم فتد به در آستانم. بر حق خودم قسمت بگذر از علی، بس جور روزگار کشیدی به خانه. همه بگید یا زهرا بر حق خودم قسمت بگذر از علی، بس شور روزگار کشیدی به خانه ام. گوشه مثنوی. فاطمه ای هم نوا و یار من، بی تو پژمرده گل رخسار من. استاد شجریان میخونه ماه رمضان ها.
این دهن بستیم. فاطمه ای همنوا یار من، بی تو پشمرده گلیم رخسار من، مونسم تنها تو بودی در جهان. اون یه دونه زیر که من رفتم احتیاج نیست اونم بری ها، ادامهش اینه. مونسم تنها تو بودی در جهان، با تو رفته روح من افکار من، زلف زینب را بیا و شانه زن. استاد شجریان میخونه اینو. گشت محزون زینب بی یار تو، میبرم نوا ببین. گشت محزون زینب بی یار تو، نوا تو زهره فلکی زیر خاک جای تو نیست، تو مادر حسنینی خش متکای تو نیست. مرا ببر مرا ببر که مقامات عالیت بینم، چگونه خانه روم جای خالیت بینم. زهرا مرا ببر که مقامات عالیت بینم، چگونه خانه روم جای خالیت بینم، چگونه خانه روم جای خالیت بینم. حالا میبریم برای افشاری فارسی سینه زنیم. پس از زهرا علی در تیر شبها، پس از زهرا علی در تیر شبها، بنالیده چو مرغان خوش هوا، بنالیده چو مرغان خوش هوا، الهی ده شکیبا علی را مانده تنها، الهی ده شکیبا علی را مانده تنها، فتاد از آه دل آتش به جانم، شد آب از موی مغز استخوانم، برو از دست تو آن جان جهانم، علی افتاده در دریای غم ها، الهی ده شکیبا علی را مانده تن. حالا مثلا فارسا اینجور سلیقه دارن، ما بردیم اینو برای افشاری سینه زنی. حالا مثلا ما تو ترکی تمام این برنامه که برای شابت نوشتن میتونیم در افشاری بخونیم. مثلا باشون استجل میشم من
başın üstte gelmişem ben, sana var sözüm ebelfez, sana var sözüm ebelfez. Gözün aç seni xiyame, aparım özüm ebelfez, aparım özüm ebelfez. Başın üstüne gelende vardım ki bu havasda. الانیم گوشه همون قراییه، رفتیم به قرایی، حالا میریم تو عراق. سینه بزنید. başın üstüne gelende vardım ki bu havasda. Seninle dudak dudağa koyam ahir'in nefeste. Yüzümü öpen degane boyana üzüm ebelfez, boyana yüzüm ebel. خب حالا دست نگه دارید. حالا همین برنامه ایگلم sözlerinde اثر yok. این خودش الان روی عراق همین افشاریه. عنایت کنید. جان برم وقت خاتون محشر، جان برم وقت خاتون محشر، عدن دا ağlayıp di peygamber. Fatıma için özü istemişti, nesve şeb guslunu verdi Heyder, nesve şeb guslunu verdi Heyder. Pozd Zahra gami mürtezani, hamle dip gabra can cehani، حمله دل گبر جان. حوض زهرا گمی، حوض زهرا گمی مرتضا. بیده حوض زهرا گمی مرتضا. حمله دل گبر، حمله دل گبر جان جهانی، حمله دل گبر جان جهانی. Mürteza kalbime gam sapilmiş, kaddi tabutuna da eğilmiş. Kim görüp Murteza'nı diyerdi, Xeyberi Galxızan bu değilmiş. Kim görüp Murteza'nı diyerdi, Xeyberi Galxızan bu değilmiş. Kim tanır diyalini vatandan, görmeyip zenginar da asanda. Dizleri titriyor Ali'nin, Yar Ali yarını defnedenden. Dizleri titriyor Ali'nin, Yar Ali yarını defnedenden. حالا این افشارده istiyor مرسی okuyaq مثلا. salib dot gami hicrin cehane Zahra can. Şimdi buna diğer şu segahtı. Xeyr. Ya bu افشار فارسی indi Türkçesini okuyam. salib dot gami hicrin cehane Zahra can. Gəlibdi bin kəsəm oğlun fəqanə Zahra can. Necə təhəmmül edim, istiyor ki dəfə hamının qərayı Əraq. Necə təhəmmül edim Fatimə cavani dün, nə zülm olundu sənin tək cavanə Zahra can. Buna yaxşı qulaq as. Zahra و آپاری و غیره هایا زهرا درونی otlarını kaşak kulak alsın.
Deruni otlarını kulleden töken dağ tek, açıp diyar Ali kalbim dehane Zehraca hayayan. Hasan kalıp Ali koynunda boynu çiğninde, bakır o sen yıkılan asitane Zehracan. Sadan denen ya Zehra, Alan gördün Əfşarıda biz. İndi siz bir dənə Nuhanın hansı kitabından Nuha məgərin ki آهنگی منحصر به فرد باشه، مثلا آهنگ آقای افتخاری در شوشتری، آقای افتخاری ای گل ناز من، نغمه ساز من در دشتی، این دیگه یه چیزایی که تقریبا منحصر به فرده و الا اونا که سنتی نوشته شده از قدیم تا حالا تو 1000 تا کتاب 1000 تا نوحه باشه ما میتونیم راحت بیاریم با افشاری تو دستگاه افشاری. وقتی آدم وارد شد میتونه تو دستگاه افشاری بیاره و بخونه. یه صلوات خط بفرمایید. اللهم صل علی محمد و آل محمد. همین تو عراق افشاری چقدر این آهنگ خوبه، اصلا کلا آهنگای عربی خیلی خوبه. یکی از بچه‌ها من دیدم خونده بود، من یه از حضرت زینب نوشتم اینو براتون میخونم که ضبط بشه خوبه. خوشم اومد، نوشته بود، البته مال استاد کلامیه. من عباسم من درyalar ağlar. رفتیم تو عراق افشاری. من عباسم من deryalar ağlar. Susuz ahvalime sakkalar ağlar. Çaresiz kalanlar, derd ile yananlar, seslesin yürekten eyvaya belfez. Çaresiz kalan, derd ile yananlar, derd ile yananlar, seslesin yürekten, seslesin yürekten eyvaya belfez. حالا دقت کنید. فدک که بالسini Fatıma ki almıştı, eşitmişsiniz gaydende ne hala kalmıştı. Görende Zeynep anasın o vəz haliyle, dökündü kalbi, dövündü kalbi, danıştı hanım Melal ile. Ana Zehraniye nalan gelipsen, elin yüzden bağrı kan gelipsen. Çadırım besniye toprağa batıp, Hasan kardeşimin gül rengi atıp, seni gördüm bile eşim döndü sele, yanam anacan kurban olum sana, derdüvi demene yanam anacan. Niye gizledüsem menden yüzüvi, elin çek bir görüm bari gözüvi. Diyesen sende bir derdin ham var, ana yandım gözünde lehte gam var. Kurban olum sana, derdüvi demene yanam anacan. حالا میتونیم ببریم بالا فراز و نشیب.
Niye gizlediysen benden yüzümü? Elinse bir görüm bari gözümü. Diyesen sende bir derdime ham var. Ana yandım gözünde lexte gam var. İndi bir yol hanım hazin sesiyle cevap verir. Derdüze değer Fatimiye de. Kızım gör kametim olmuş hilali. Belalıydım yine oldum belali. Yüreğim day gülüm bir de sevinmez. Dağıldı haneye vahyün celali. El üzday anondan ol hami atondan durdane Zeynep. Kalbi zar delme bu endaze gelme Afgan Zeynep. Can Zeynep hami. Can Zeynep, Can Zeynep, Can Zeynep, Can gözüve kurban, gözüve kurban. Can Zeynep, Can Zeynep, Can Zeynep, Can Zeynep, gözüve kurban. Məni çoxlu danıştırma aman di. Utardım zəhmətimi. Məni çoxlu danıştırma aman di. Yerim tez sal kızım halim yamandı. Başım ağrır gözüm əşkiyle dolmuş. Ürəcim təh gözümdə ləxtə qandı. Gəlmə şur o şeynə, qıl nəzər Hüseynə, məhpara Zeynəb. Sil bala gözüvi, koyma gül yüzüvi, divara Zeynəb. Can Zeynəb, Can Zeynəb, Can Zeynəb, Can Zeynəb, gözüve kurban. Can Zeynep, Can Zeynep, Can Zeynep, Can Zeynep, gözüve kurban. اکثر این اذانا که میدن الان تو تلویزیون ما ایران، اکثرش همین تو دستگاه عراق افشاریه. مثلا الله اکبر الله اکبر. میاره تمام میکنه تو عراق افشاریه. خیلی دستگاه خوبه، عراق سگاه و عراق افشاری تو عربی خیلی خوبه. حالا شما من تحریر زدم شرح زدم، شما میتونی به صورت ساده بخونی بیاری به من تحویل بدید. خب چند شب آقای اخوان نوریان واقعا این خونه و زندگی رو در اختیار ما میذارن که اینا رو ضبط کنن و تکثیر کنن انشالله تا مداحان عزیز بتونن به جا استفاده کنن. نثار این عزیزان نوریان، نثار اون عزیزانی که از دست رفته از خانواده بله مرحوم شده اند، نثار شادی رو همشون بلند صلوات. اللهم صل علی محمد و آل. یه نکته من نمیدونم گفتم به شما نگفتم، این یادگاری بمونه عزیزان. مداح از نظر ظاهر مخصوصا باطن از مردمان عادی باید فرق داشته باشه. مداح نماز نخونه، مداح روزه نگیره، مداح حرام حلال ندونه، چه فرقی داره با آدمای عادی؟ وقتی که مداح اینجوری تمیز شد، به وقتش نماز خوند و حرام حلال نامحرم همه اینا رو حساب کتابش درست شد، این نفسش هم با تاثیر میشه. امام حسین نظر میکنه، صداش هم قدرت صداش هم زیاد میشه، صداش به دل میشینه. اینو حتما
در نظر داشته باشین عزیزان من که حتما از نظر ایمان ما باید با یه فرد معمولی فرق داشته باشیم. برای سلامتی آقای امام زمان صلوات. اللهم صل علی محمد و آل محمد.